بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعۃ المبارک ہے، 16 ہے رجب المرجب دی تاریخ تے 17 جنوری دی تاریخ، 4 ہے ماہمہ دی تاریخ، یعنی مانکھ دی۔ میں ممتاز طارق، تساں دے پیو وکھری ڳالھ، امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ میں عمومی طور تے اوائڈ کرینداں سیاست دے اتے ڳالھ بات کرݨ کنے، لیکن اڄ ہک ٻہوں وݙی خبر ہے جیڑھی تہاکوں ݙسݨ مطلوب ہے۔ تہاکوں تھوڑا جہاں تفصیل ݙسیساں اوندے بارے۔ بانی پی ٹی I جناب عمران خان صاحب، اونکوں اور انہیں دی بیگم کوں 190 ملین پاؤنڈ کیس they وچ سزا سݨا ݙتی ڳئی ہے۔ اڄ اے تھوڑا جہاں ݙیکھسوں کہ اے کیس کیا ہے بیسیکلی، اور اے کیس کتنے عرصے کنے چلدا پیا، اور سزا کینکوں کتنی تھئی ہے، ایں چیز دی تفصیل ݙسیساں ویڈیو دے وچ۔ تساں چینل تے پہلی دفعہ آئے ٻیٹھو تے اینکوں سبسکرائب کر گھنو۔ بھلا میں آ کے شروع کرنا پیا اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں خوش آمدید آہداں۔ گزارش ہے کہ 190 million pound case, 190 million pound case, اے تساں بارہا سݨیا ہوسی، کیونکہ اے کیس ہک سال کنے چلدا پیا، انہیں کوئی 100 دے قریب سماعتاں تھین، 34، 35 جیڑھے ہن، او گواہ ایندے وچ انہاں دے بیانات ریکارڈ کیتے ڳئے ہن۔ ہݨ تھوڑا جہاں اے سمجھݨ دی ضرورت ہے کہ 190 ملین پاؤنڈ کیس ہے کیا؟ بیسیکلی برطانیہ دے وچ نواز شریف دے بیٹے دی کوئی جائیداد ہئی، اوندے بارے اساݙے ادارے نیب دا اور ٻہوں سارے لوگیں دا اے خیال ہا کہ اے کرپشن دے پیسے دے نال اے جائیداد گھدی ڳئی ہے۔ او جائیداد ہئی نواز شریف دے بیٹے حسین نواز دے ناں دے اتے۔ عمران خان دا دور حکومت ہا، نیب نے آکھے کہ اساݙے کولوں ایندے شواہد موجود ہن کہ نواز شریف دے بیٹے نے اے جیڑھی جائیداد ہے کرپشن نال خرید کیتی ہے۔ انہیں ہک بزنس ٹائیکون ملک ریاض صاحب کوں ایندے وچ مدعی بݨا کریں اوندے اتے کیس دائر کروا ݙتے کہ ثبوت اساں فراہم کریسوں، کیس توں کر۔ اوں کیس دائر کر، حکومت نے نواز شریف فیملی دے اکاؤنٹس منجمد کر ݙتن اور 6، 7 مہینے جیڑھا ہے اوندی جانچ پڑتال جاری رہ ڳئی ہے۔ اوندے بعد نیشنل ایسٹ ریکوری یونٹ برطانیہ دا ہک ادارہ ہے جیڑھا ایندی تحقیقات کریندا پیا ہا۔ انہیں کوں جیڑھے ویلے انہیں نواز شریف دے بیٹے کوں طلب کیتے، اوں سارے کاغذ پتر اڳوں چا رکھن کہ بابا اے میں فلانی بینک چوں قرضہ گھدا، اے فلانی بینک چوں گھدا میں، تے کجھ پیسے میں کنے فلانے ہن۔ ساری ڈیٹیل یعنی کہ اوں مہیا کر ݙتی ہے، جیندے وچوں ثابت تھیندا ہے کہ کرپشن دا پیسہ نہیں۔ بھلا مزے دی ڳالھ اے ہے کہ جیڑھی جائیداد the case پیا تھیندا، چھان بین پئی تھیندی، او ملک ریاض گھدی کھڑا مول نواز شریف دے بیٹے کنے۔ جیڑھے ویلے او صاف ستھرے ثابت تھی ڳئے ہن، ولا اوں ادارے نے، برطانوی ادارے نے ملک ریاض کنے پچھ گھدے کہ تیں جو اے بلڈنگ گھدی ہے اتنی پیسے دی، تیں پیسے کتھوں آندن؟ اوں ݙسیا کہ میݙا دبئی دے وچ کاروبار ہے۔ دبئی حکومت نال رابطہ کر کے جیلے پچھا ڳئے، کجھ ثابت نہیں تھی سڳیا کہ ایندا کوئی دبئی دے وچ اس قسم دا کاروبار ہے جیندے وچوں اتنی پیسے آئے ہون۔ بالآخر 190 ملین پاؤنڈ جیڑھا کیس ہا، او پیسے ضبط کر گھدن حکومت برطانیہ۔ بھلا اے اصول ہوندا رہندے کہ کہیں ملک دے پیسے ناجائز طریقے نال ڳئے ہون ٻئے ملک اچ تاں او ضبط تھیون، او حکومت ہوں ملک دی کوں ملدے رہندن جیڑھے ملک دے وچوں پیسہ آیا ہویا ہوندا ہے۔ اچھا، ہیں کنوں تھوڑا جہاں پچھوں تے ول ڄلو۔ کراچی ملیر دے وچ ہک بحریہ ٹاؤن بݨائے ملک ریاض نے، اتھاں زمیناں لوکیں کنے گھدیاں سی۔ او جیویں گھندے زمیناں، او ہر کہیں کوں پتہ ہے پیا۔ زمیناں اونے پونے داموں، جیڑھے نہ ویچݨ چاہندن، انہیں کوں ݙراوے دھمکاوے ݙے کرہیں قبضہ کر گھدا۔ سپریم کورٹ دے وچ ایں سلسلے کیس چلدا پیا۔ سپریم کورٹ نے اوں کیس they وچ ملک ریاض دے اتے ثابت تھئے کہ بھئی ایں زمیناں لوکیں کنوں اونے پونے گھدین یا زبردستی قبضے کیتن سی، لہذا 470 ارب روپے سپریم کورٹ نے جرمانہ کیتے ملک ریاض تے کہ اے توں جیڑھا ہے حکومت سندھ کوں ݙیسیں تاکہ او کمپنسیٹ کریسن انہیں لوکیں کوں جیڑھے زمیناں گھنݨ دے وچ تیݙے کنوں متاثر تھئن۔ ایں جرمانے دے واسطے سپریم کورٹ نے ہک خصوصی بینک اکاؤنٹ کھلوائے کہ ایندے وچ ملک ریاض پیسے جمع کرویندا رہ ویسی۔ بہرحال او جیویں طے ہا شیڈول قسطاں ݙیوݨ دا، اوندی ادائیگی قسطاں دے وچ ہئی۔ او ملک ریاض وقت آوݨ دے اتے ہی اکاؤنٹ دے وچ جمع کرویندا رہ ویسی۔ ہݨ ولا ول ڄلو اݙاہیں 190 ملین پاؤنڈ دے اتے۔ او پیسے آ ڳئے حکومت پاکستان کنے، عمران خان دی حکومت ہئی۔ ہک ݙینہوار کابینہ دے سامݨے ہک بند لفافہ رکھیا ویندے کہ ایندی ذریعے اساں منظوری ݙیندے پیوں، تساں دستخط کر ݙیو۔ مراد سعید، شیریں مزاری، شیخ رشید اور غالباً فواد چوہدری او وزیر ہن، کابینہ دے ممبر ہن، جنہیں اعتراض کیتے کہ ساکوں ݙسو تاں سہی، ایں لفافے دے وچ ہے کیا؟ ایندے اتے لکھیا کیا پئے؟ اساں کنے کیندی منظوری گھندے پیو؟ انہیں کوں آکھیا کہ کوئی پیسے ہن برطانیہ دی طرفوں، تے اساݙا انہیں نال معاہدہ ہے کہ اساں ایں ڳالھ کوں اوپن نہیں کرݨا، خاموشی نال اے پیسے جیڑھے ہن حکومت کوں ݙیوݨن، تساں بس دستخط کر ݙیو۔ انہیں دستخط کر ݙتن۔ پیسے جیڑھے ہن سپریم کورٹ دے ہوں اکاؤنٹ اچ جمع کروائے ڳن، جیڑھے اکاؤنٹ اچ ملک ریاض جرمانہ ادا کرݨا ہا۔ یعنی او پیسے ملک ریاض دے سمجھ کراہیں سپریم کورٹ دے اکاؤنٹ اچ جمع کروائے ڳن، جتھاں جرمانے دی مد اچ پیسے ونڄݨے ہن۔ جبکہ موقف اے ہے حکومت پاکستان دا کہ اے پیسے حکومت پاکستان دی ملکیت ہن، اے ونڄݨے چاہیدے ہن سٹیٹ بینک آف پاکستان دے اکاؤنٹ دے وچ۔ اے او اکاؤنٹ اچ کیوں ڳئن جتھاں ملک ریاض نے جرمانہ ادا کرݨا ہا، جمع کرواوݨا ہا؟ ایہو بیسیکلی کیس ہا۔ اوندے عوضے دے وچ ولا زمین القادر یونیورسٹی ملک ریاض صاحب نے ݙتے۔ ظاہر ہے 190 ملین پاؤنڈ دا جو کوئی فائدہ تھیندا پیا ہا، اوہیں کجھ خرچ کیتے۔ ولا عمران خان دے اتے الزام اے ہے کہ تساں اے تحفتاً گھدے کیوں ہن، انہیں کوں قبول کیوں کیتے وے بحیثیت وزیر اعظم؟ اے الزام ہا۔ کیس سمپل ہے، تہاکوں سمجھ آ ڳیا ہوسی۔ اچھا، ہݨ ڄلدوں سزا آلے پاسے۔ سزا میں تہاکوں جیویں ݙسیے، 100 دے قریب سماعتاں تھین اور 34، 35 گواہ، سابق سیکرٹری جیڑھے ہن عمران خان دے اعظم خان، سابق وزیر اعلیٰ کے پی کے پرویز خٹک صاحب ایندے وچ گواہ ہن، ٻہوں سارے گواہ ہن۔ ایں ساری سماعت دے بعد اے فیصلہ ترائے دفعہ مؤخر ہی تھئے۔ اڄ ایندی تریجھے دفعہ دی تاریخ ہئی کہ فیصلہ لکھیا لاتھے، جج صاحب کوں میں سݨا ݙیساں۔ کمرہ عدالت دے وچ بیرسٹر گوہر صاحب موجود ہن، انہاں دی قانونی ٹیم پوری موجود ہئی، بشریٰ بی بی موجود ہن، عمران خان کوں خیر جیل دے وچوں آنݨا ہا اتھائیں، او وی ظاہر ہے موجود ہن۔ نیب دی پراسیکیوٹر ٹیم ہے جیڑھی، او وی موجود ہئی۔ 11:30 وڄے فیصلہ سݨواوݨا ہا، لیکن اے تقریباً 11 وڄ کے 55 منٹ دے اتے فیصلہ سݨایا ڳئے۔ ایں فیصلے دے مطابق عمران خان صاحب کوں 14 سال قید دی سزا ݙتی ڳئی ہے اور 10 لکھ روپیہ جرمانہ ہی ادا کرݨے انہیں۔ اگر او 10 لکھ جرمانہ نہ ݙیسن تاں مزید 6 مہینے دی قید جیڑھی ہے او وی برداشت کریسن۔ ایں مقدمے دے فریق ثانی یعنی ݙوجھے بندے، کیونکہ اے او جیڑھی زمین ملی ہئی، جیڑھی یونیورسٹی بݨی ہئی، یا جیڑھا کجھ ملک ریاض نے ݙتا، اوندے ٹرسٹی ہن جیڑھے، اے ݙوہیں بندے ہن، بشریٰ بیگم اور عمران خان صاحب۔ لہذا بشریٰ بیگم کوں 7 سال قید دی سزا اور 5 لکھ جرمانے دی سزا۔ اگر جرمانہ بشریٰ بی بی ادا نہ کریسن تو ولا اے 3 مہینے مزید جیڑھی قید ہے او برداشت کریسن۔ ہݨ اے کیس دی لامحالہ اپیل ویسی اڳوں تے، اے فیصلہ رک سڳدے، نہیں رک سڳدا۔ جیویں نواز شریف کوں سزائیں تھیاں ہن تو ولا او فیصلے ختم تھی ڳئے ہن، کیونکہ اے پاکستان ہے، ایندے وچ کجھ کہیں ویلے تھی سڳدے۔ بہرحال، اے ہک بریکنگ نیوز ہئی، میں سمجھے کہ تساں وکھری ڳالھ دے بھراویں کوں ݙسا ݙیواں۔ تساں ایندے بارے کیا سمجھدو، کیا آہدو، کمنٹ دے وچ رائے دا اظہار ضرور کرائے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعائیں یاد رکھے۔ جیندے ہوسوں، ول ملسوں کل ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔